کوہی بلوچستان کن، کوہی بلوچستان کن جی۔ یک رندے پدا اے خصوصی ٹرانسمیشن ءِ توکا شمارا ما وش اتک کنیں۔ ما انچو گوشتگ کہ مرچی ئیں روچ وش نیوز ءَ ذمہ داری زرتگ کہ آ بلوچ کلچر ءِ ہرچ کجام رنگے کہ آئی توکا ما، آئی آرٹ بہ بی، آئی فن بہ بی، آئی فن پارہ بہ باں، آئی چاپ بہ بی، درسیناں شمے دیما کاریں۔ سنگتاں، شما انچو کہ گندگا ئے کہ مرچی مئے کرا مہروان اکیڈمی ءَ چہ اے آرٹسٹ مئے درمیانا موجود اَں۔ کسے ءَ وش گوشتگ کہ زندگی کہ بے رنگ بیتیں، رنگ مان کنگ ءِ کار آرٹسٹ ایں۔ آرٹسٹ ءَ را خدا ءَ ہما صلاحیت داتا، آ عام چیزے ءَ را خاص کت کن و خاص چیزے ءَ را بازیں شریں وڑے ءَ دنیا ءِ دیما آرت کت کن۔ انچو کہ اے آرٹسٹ مئے دیما نشتگاں، آرٹسٹ کہ آرٹسٹ ءَ را بھی یک استادے بی، استاد ءَ را بھی پدا یک استادے بی۔ اے درسیں شاگرداں کہ ما گندگا ہاں کہ جوانیں جوانیں پینٹنگ جوڑ کتگے، اشانی استاد ءِ نام ایں استاد رحیم۔ رحیم چونکہ مرچی مئے درمیانا موجود نہ ایں، بلے رحیم کہ اشانی استاد ایں، رحیمی بھی استاد واجہ جان محمد صاحب مئے گوما موجود ایں۔ واجہ جان محمد صاحب، ترا درستاں ساری ما وتی پروگرام وش اتک کنیں۔ باز مہربانی شمئے، باز۔ جان محمد صاحب، اے یقیناً لیاری وڑیں جاگہ کہ لیاری یک ٹیمے ءَ دنیا ءَ زانتا گینگ ءِ وجہ ءَ چہ، جنگ ءِ وجہ ءَ چہ، جدل ءِ وجہ ءَ، ایشی ءَ چہ پشتا ساری لیاری حالانکہ آرٹسٹانی یک مرکزے بوتا، آرٹ، لٹریچر، فنون، وڑ وڑیں ادا فنکار، باکسنگ ءَ بہ بی، فٹبال ءَ بہ بی، میوزیشن بہ بی، وڑ وڑیں ٹیلنٹ لیاری ءَ مئے ملک ءَ را، پاکستان ءَ را داتا، نہ صرف بلوچ سماج ءَ را، بلکہ پورے پاکستان ءَ را داتا۔ اسپورٹس ءِ توکا گولڈ میڈلسٹ ہرچی بوتا، ابتدا ءَ درسیں لیاری مردم بوتگاں۔ بلے بیچ یک اراہے کہ آئی ءَ ما یات کنگ نہ لوٹیں، آ مئے شوقیں پیسے نہ بوتا لیاری ءَ۔ بلے پدا رندا شمے وڑیں مردم دیما آتگاں، اے گونڈوانی دست گتگاں، آرٹ ءِ نیمگا آتگاں، لٹریچر ءِ نیمگا آتگاں۔ استاد، تئی گوما جست ایش ایں کہ آرٹ ءِ سفر کہ تو ادا تک شروع کتا، استاد رحیم تیار کتا، آئی ءَ گونڈو، اے آرٹ ءِ سفرا تو چے دیستا، چونیں مشکل پیش کتگاں، وتی تجربہ ہاں مئے گوما شیئر بکن۔ واجہ تئی منتواراں، شما اے پروگرام منا توار کتا اور انٹروڈیوس کتا، شما سک منتواراں، باز باز مہربانی۔ منتوار واجہ تئی۔ ہاں۔ اصل مسئلہ ایشی نا کہ ہرچ مردمے یک پیدائشی شوق ہے، ہر کسا گون ہے۔ حقیقت۔ اے تو صرف انسان نہ، بلکہ چیزانی توکا بھی یک شوق مان بھی جو آئیے رنگت ہے، آئیے ہما بر ہے یا موسم حسابا آئیے توکا مختلف تبدیلی شکرا اوس رونما بیت ہیں۔ بالکل۔ ہمیں نمونہ انسان ہے، انسان و خدا شاہکار ہے۔ یک عام اشیاء کائنات چہ زیادہ اشیاء اہمیت ہے۔ اگر اشیاء کائنات توکا یک خوبی مان ہے، تو یکے خوبیاں مختلف رنگے توکا پیش داری، لیکن انسان و خوبیانی آماجگاہ ہیں۔ واہ۔ وقتے کہ خوبی انسان توکا پدرا بی نا، بالکل۔ گڑا ہا سجیں کائنات درستیں چیزاں نا پشتا یلدا دیما درکے۔ ہمیں نمونہ منا بھی یک انچے یک خوبی، یک شوق ہی بیتا ہے، جو من گوشتے نا، ہما فطری ذوق۔ ہاں۔ آ فطری ذوق زرت ما جب ڈنا دراتکاں، تو منی جو چاگردا جو ما شما انچو گوشے نا، ما شما یک پش کپتگی قوم اعتبار انچو شنا بیکورڈ کنگ بیتا، ہاں۔ مئی لیاری مردم۔ تو مئی کرا فنکار ما نہ دیستا ادا فن۔ منا اے پینٹنگ ءِ آرٹ ءِ شوق اتا، گڑا ایشی ءِ واسطہ منا ڈنا درکایا کپت۔ ڈنا دراتکاں، بہرحال من یک دوستے ہستے، منی استادے، پروفیسر علی محمد شاہین ءِ یک کسترے براتے، سلطان احمد ءِ نام بیتا۔ آئی ءِ دست جیسے نا منی پینٹنگ آرٹسٹ بنگا آئی ءِ مزنیں یک دستے۔ تو آئی ءَ منا موقع دات، اسٹیج دات، ہمائی ءِ جیکشن تے ما پیش رفتی ءَ ما اے جاگہ اتکا رستا۔ تو انچو کہ منا شوق اتا، ما تانکا یکے اتا، رندا منا چہ پد گڑا اے شوق جست نا، ہرچ انسان توکا ہست یا موقع نہ رسیت۔ بالکل۔ جب یہ موقع اگر ملت نا، جو منی وجہ سے من کہ درا بیتا نا وتی میتگا یا وتی ماحول توکا، گڑا رحیم پیمیں مردمان بھی منی چم نگاہانا، آئی چم نگاہانا منا، منی پیمیں مردمانا گت، گڑا بھی یاد کہ گوشتے استاد، تو اے تو سی پیم سکتا، منا بھی سک شوق ہے۔ تو ما گو ہمیں نمونہ اے رایا من شتگاں، جو ما تانکا بیتگاں، لیکن مرچی ما تانکا نہ، منی دگہ بازیں پجارو کہ بازیں استادے بھی ہستاں۔ اگر منی راہنمائی ءَ تو بیائے نا، گڑا ترا اکرے لمبے سفرے کنگ نہ پڑی، تو منا کنگ کپتا۔ نا، ہمیں اردو ادب شاعرہ گوشتگا نا، اکیلا چلا تھا جانب منزل مگر۔ ہاں، ہمیں ہر انسان وتی سفر بندا تنہا کن۔ تنہا کن بلے ہما کہ روان کن، گڑا کاروان مردم شامل با، مرچی ایتی کاروان جوڑ بوتا۔ ٹھیک۔ باز وش استاد، تی گپ باز شوق ہم۔ گڑا پدا شمے مرچی اکیڈمی، یہ اکیڈمی یہ بندات چون بوتا؟ تئی انچے کہ مہریں نامی سرا تو ایشی نام ایر کتا، مہروان۔ من گوشی ایشی ءَ چہ وشتریں نام نبی یک آرٹ اکیڈمی واسطہ۔ لیاری وڑیں درگتیں جاگہا کہ جنگ و جدل ایں، آدا مہروانیں یک پلے کشگ، پدا پلے رودگ مرچی درچکی شکلا دیما اتکا۔ آئی ءِ یہ گونڈے گونڈے شما شاگرداں گندے، ایشاں شما چے وڑا چارے؟ اور باحیثیت یک استادے ترا چی فیل بئی؟ ما انچو کہ یک گپے ما جتے نے کہ مئی لیاری ءِ ماحول کچھ نیگیٹیویٹی ءِ شکار بوت۔ گڑا گوشنتے نا کہ گلستان پر جب، چے گوشنتے، خزاں چھا جاتی ہے نا، تو اس کی ساری مہک اجڑ جاتی ہے۔ اے سمجھو یک چشیں اتکگ ات ہم اس طرح، خزاں موسم اتکگ ات، جو ما شما جا گینگ ورا تو کا شمار کننتے۔ اے مئی خوشبو جو است نا، اے لیمورت۔ نی من لوٹت کہ خوشبو دوبارہ منا واپس بیت، اے ماحول توکا دوبارہ پیدا بہ بی، تو گڑا اے کسانے کسانے پل رودینگ ما شروع کت۔ ایشی چہ خوبصورت ترین چی نہ بی تو نا، ہمیں عکس نہ بی جی۔ چونکہ ہر چیزے پرورش توکا، آئی توکا جیسے نا مہر ہے، وہ بڑا دخل ہے۔ ماتے مہر چکارا پالی جوان کنتے۔ ہاں؟ تو ہمیں نمونہ استاد کرا جب مہر نہ بیتے نا، آ گڑا آ مہروان پہ اکیڈمی بندا بوتے، بنگیج کت نہ کنتے۔ تو مئی پمشکا مشے نام مہروان کتا کہ ہرچ مہرداریں یا مہرا چے مہر ایر کنوکیں مردمے، آ ادا بیتے مئے کرا اشیا بہر بزیرتے، اے مہرانا مئی چکانی توکا شنگ بکنتے، تاکہ اے مئے چک جسے نا انچو پلے پڑا دیما برواں اور اشانی خوشبو جسے نا پورے ماحول ءَ معطر بکننتے۔ نہ، اشی توکا استاد ہچ شک نہیں، اشانی ہمے پل کہ شما کشتگاں، مرچی اشانی ما پلاں بھی گندگاں، اشی برانگی، اشی بوا ما گندگاں۔ ماشاءاللہ بچار ہما کہ گونڈو مرچی غلط راہ نیمگا روگا بوتگاں، ہماہاں مرچی شما بلائیں آرٹسٹ جوڑ کتا۔ استاد تو منا یہ گپا اجازت دے کہ میں یہ تئی شاگرداں چے چیزے جست بکنی، ایشانی آرٹ بارہ، ایشانی فن بارہ۔ بالکل، بالکل، یہ تو ایشی تاثرات آ، اکشی، آ پلے بو نا، آ پلا تو جست مکا، آیا بات بو چے نا، بات ترا گوشتے کہ من چی آ، تو لہذا تو بھلے چکانی من پلا نہیں گنا سوگا۔ پہلا ما یہ ورناہا جست کنی، واجکار، بے بخش ترا من ڈسٹرب کنگا۔ مائیکا وتی دیمے گا چسکا، کم تو جلوہ دے تو شوقیں فوٹوے بنائے گئے۔ درست ساری یہ فوٹوے بارہ منا بگو، یہ بانک کہیں کہ تو جوڑے کنگا ہے۔ اے ہستے یک امریکن ایکٹریس بیتا اور ایک ماڈل بھی بیتا، یک سنگر بھی بیتا اور ایک کامیڈین بھی بیتا۔ ایک چیز یک مردمے بوتا۔ تو منا بگو، ترا ایشی کجام ادا دوست بوتا کہ چوشیں فوٹو جوڑ کنگا ہے؟ ایشی ایکٹنگ۔ ایکٹنگ، ہاں۔ تو وتی کمو، تو وتی نام نہ گو، وتی نام منا بگو۔ منی نام ہے کلفان بلوچ۔ کلفان بلوچ، ہاں۔ من لیاری ءَ چہ تعلق دار۔ لیاری ءَ ترا آرٹ شوق کسانی ءَ چہ بوتا نا استاد رحیم و استاد جاہ محمد زی دیستگاں اتکگے؟ نا، منا شوق تو کسانی ءَ چہ ہی بیتا، بلے انی زیادہ استے شوق۔ ہو نا، باز وشیں گپے، وتی پینٹنگ بھی سکیں لاجواب ہیں۔ من ترا گوشی انو منی فوٹو بنائیں تو بنائیں تے کنے؟ جی ہاں، جی ہاں۔ اللہ ترا سلامت بکن۔ اے مئے کشا گونڈلیں، ایشی ءَ را بدے بریں۔ طیب بلوچ، چی حال انت تئی؟ حال ہے۔ طیب بلوچ تو سک مشہور ہے، ترا چو سمائیں؟ ہاں، منا باز خبر ہے۔ فیس بک بھی چل۔ اے فوٹو تو بنائینگے تو زانے کئی ہے؟ یہ آپتا ہے کہ بہت زبردست سنگر ہے۔ آہا، ہچ شک نہیں، ایشی ارے لوگوں تمہارا کیا۔ دیما چی وشی؟ میں جانوں میرا خدا جانے نا۔ دگرا کارے نہیں نا۔ آبدہ اے فوٹو تو یہ کسان، تئی عمر چکریں؟ منی عمر استے 11 سال۔ 11 سالے منی چاروک بچاراں، 11 سالے لیاری پینٹنگ کمو ہوتی ہے پیش در کیمرہ نیمگا۔ اے دا بچارے، 11 سالے طیب بلوچ پینٹنگ ہیں، آبدہ پرمین ہے جوڑے کتا۔ بلوچ پجار ایش ہیں، بلوچ پجار آ نہیں جو غلط پورٹریٹ کنگ بیگا سوشل میڈیا و میڈیا تہا کہ لیاری گونڈو ایش ہیں، لیاری آرٹسٹ ایش ہیں، طیب ایش ہیں۔ ما نزانی آ کجام لیاری مردمیں جو ابے تبے کاں و چے کاں بکن جنگ و جدل کاں۔ لیاری پہچان آرٹ ہیں، لیاری پہچان یہ وڑے طیب چک ہیں۔ عزیر نہیں، عزیر یک شیطان ہے۔ بہرحال بیچارے اشیا۔ طیب بلوچ، تو بھی آرٹ چکا سال سکگا ہے استاد کرا؟ منارا استے 3 سال بہ گئی۔ 3 سال توکا استاد تو مبارک بھی، تو کمپلیٹ آرٹسٹ جوڑ کتا۔ نوں انچو کہ ما وتی سنگتے گوما واجہ ءَ را ما ایک بدے۔ سرکار تو وتی تعارف ءَ بکنیں، تئی تعارف کہیں؟ منی نام گل محمد ہے۔ گل محمد؟ او۔ گل محمد ترا چکا ٹیم تو سکگا ہے؟ منا 2.5 سال بھی، 2.5 سال و نیم۔ گل محمد تو تئی پینٹنگ کمو میں کیمرہ ہر پیش دار گوں، بیلے مردمے گندن، تئی چاروک ترا پینٹنگ تئی آرٹ چارگ لوٹاں۔ گل محمد تو منا بگو یہ کئی عکسیں کہ تو جوڑ کتا؟ یہ آہو گل ہے۔ آہو گل، آہو گل کئے بوتا؟ آہو گل یک شاعرے بیتا بلوچی زبان ءِ، انقلابی شاعرے۔ اندازہ بجن سنگت و دوست و عزیزاں، اے گونڈیں نودربر آہو گل ءَ پجارگ ءَ، آہو گل ءَ صرف پجارگ ءَ نہ، بلکہ آئی ازم ءَ چہ بھی واقف ایں۔ ازم ءَ چہ واقف ایں، واقف ایں، مطلب چوشیں خوبصورتیں آرٹے وتی اسکیچ سرا بنائینتگے۔ یقین باور کن شمارا چو معلوم ایں، شما مرچی منا انچو متاثر کتا، ادا چہ روگا رند دراں وتی آٹوگراف منا بدے پورے چو مرے۔ صحیح ہے نا؟ وتی ہمراہ را مائکا بدے کہ آ من گندگا یک پینٹنگے جوڑ کنگا ایں۔ درست ساری سنگت تو تعارفا بکنائیں۔ منی نام نواز علی ہے۔ نواز علی، نواز علی تئی تعلق بھی منی دل لیاری ءَ چہ۔ جی ہاں۔ لیاری ءَ چہ کجا؟ عیدو نیل۔ سنگو ہی لینا؟ عیدو نیل، عیدو نیل۔ عیدو لینا، شابا۔ پورے لیاری میں یکے انچیا نام مکس مکس من کدی کدی۔ تو کئی پینٹنگ جوڑ کتا؟ من نیلسن منڈیلا۔ نیلسن منڈیلا ءِ پینٹنگ کمو میں کیمرہ مین ءَ را پیش دار گوں ارے۔ بلے چارنتے پبلک چاری۔ چوشیں شاہکاریں فوٹو کمو برزترے کن۔ شابا۔ نیلسن منڈیلا۔ نیلسن منڈیلا ءِ بابت ءَ تقریباً مئے چاروک سرپد انت کہ نیلسن منڈیلا چنیں شخصیتے بوتا، آئی ءِ اسٹرگل چے بوتا۔ باریں ما وتی آرٹسٹ ءَ را جست کناں، تو نیلسن منڈیلا ءَ زانے کہ چے وے بوتا؟ جی ہاں، اے بلیک لیڈرے بوتا۔ بلیک لیڈرے بوتا، بلیکانی واسطہ جد و جہد کتا، جی ہاں۔ چکا سال جیل کاٹتا مردا تقریباً؟ ایشیا نیم زندگی تقریباً 28 سال۔ من پدا چے گو؟ نہ صرف اے وڑ وڑیں شوقیں پینٹنگ جوڑ کنگا ایں، پورہیں نیلسن منڈیلائی جو رائٹس ءِ تحریک بوتا، موومنٹ بوتا، آئی ءَ چہ واقف ایں۔ نوں تو منا بگوش، شما منا بلوچاں بگوش، اے کہ مرچی نیلسن منڈیلائی موومنٹ ءَ چہ واقف ایں، 28 سال آئی اسٹرگل ءَ چہ واقف ایں، اور ماشاءاللہ چوشیں شوقیں پینٹنگ جوڑ کنگا ایں۔ بلوچ مستقبل روشن ایں، تیار ایں۔ یقیناً باندات مئے سک باز روشن ایں۔ آئی روشن کنوکیں مردم ہمے آرٹسٹاں کہ استاداں تیار کتگاں مئیگاں۔ بہرحال باز وشی بوت ای آرٹ چارگا و تئی گوما گپا۔ واجہ را مائکا بدے گوں۔ سنگت تو کئی فوٹو بنائینگا؟ چشمہ ءِ چمائیں تے تقریباً کجے مردمے بی باریں؟ اے میلکم ایکس اے، اے چہ امریکہ تعلقداری، او اے یک بلوچ، اے بلیک لیڈرے بیتا۔ اے بھی بلیک لیڈرے جی بیتا۔ او پدا اے یک ہیومن حقوق ءِ یک کارکنے بیتا۔ ہیومن ایکٹیوسٹے بھی بوتا، شابا۔ او پدا چونکہ بلیکانی و زندگی تو زانے عذاب گوستا۔ بالکل، بالکل۔ او پدا منا باز چاں اٹریکٹ کتا۔ نہ، نہ، تو وتی پینٹنگ ءَ کمو چیز کن، جی ہو۔ تو وتی آرٹ ءَ پیش دار، بلے میں مردم چارگ لوٹاں۔ نہ، تو منا دگہ چیزے بگوش گوں۔ اے ایشانی بابت تو کجا چہ زانتا؟ تہ ما ایشی بارے سرچ کجا چہ کتا؟ مرچی اکا گانا ہا بجانا، ٹک ٹاک ویڈیو بنائینی۔ شما اے وڑیں موومنٹاں پرچا وانگا ئے؟ چوشیں سنجیدہ ایں موضوعانی سرا پرچا جیڑگا ئے؟ مئے سر ایوکا مارا آرٹ نہ سکارنی۔ ہاں، ہاں۔ او مارا لیکچر بھی داں شن بارے آ۔ او بازے چیزیں مارا سمجھینتگی، نالج داتگی۔ اندازہ بجاں۔ مئے چاروکاں شما ادا چہ چارت کنے، ادا چہ سمجھت کت کنے۔ نہ صرف اشانا آرٹ سکگ بئیگا ایں، بلکہ اشانی شریں وڑیا تربیت کنگ بئیگا ایں۔ معاشرہ ءِ توکا، انسٹیٹیوشن ءِ توکا تربیت ءِ مرحلہ کٹتا، بلے مرچی ایشی ءَ چہ وشتریں گپ چے بئیگا ایں کہ نہ صرف لیاری وڑیں جاگہ نوجوانانا آرٹ سکارینگ بئیگا ایں، پورہیں موومنٹ جو چلتگاں، آہاں یورپ ءِ نظام مٹینتا، امریکہ ءِ توکا انقلاب آرتگاں، افریقہ ءِ وڑیں ملکانی توکا انقلاب آرتگاں۔ مرچی مئے نودربر 11 سال، 12 سال، 14 سال آرٹسٹاں، موومنٹاں چہ واقفاں۔ یقیناً اے لیاری بانداتاں، لیاری نہ پورہیں بلوچ سماج ءِ۔ ما خیر ہمکا تعریف شمئے بکنی کم ایں، واجہ ءِ کرا رہیں کہ واجہ کمو مختلفیں پینٹنگے جوڑ کنگا ایں۔ سرکار تو وتی وشیں ناشرکنیں نام ءَ منا بگوش گوں۔ السلام علیکم، منی نام علی جان بلوچ ایں۔ علی جان، تو واقعی منی جان ئے۔ لیاری ءَ چہ تعلق داراں۔ جی۔ علی جان، تو لیاری ءَ چہ تعلق دار، لیاری کجا؟ لیاری ءَ علی محمد محلہ ءَ چہ۔ تو وانگا ئے؟ جی ہو۔ کجام؟ ما انٹر کتا۔ انٹر کتا، جی ہو۔ ماشاءاللہ۔ کجام کالج ءَ چہ؟ ما غازی محمد بن قاسم۔ آؤ۔ کجام سبجیکٹ انت توکا تو انٹر کتا؟ ما آرٹس ءِ تا۔ آرٹس ءِ توکا۔ ہمیں مطلب وانگا ئے پدا ہمیشی ءَ پریکٹس بھی کنگا ئے۔ بدقسمتی مئے نوجوانانی ایش وانا دگہ چیزے، کنا دگہ چیزے۔ بلے تو سرپدی نوجوانے ئے۔ بہرحال تو کئی پینٹنگ ءَ جوڑ کنگا ئے؟ ما استے بوب مارلے۔ کمو مارا پیش داشت کت کنے میں، تاکہ میں چاروکے بھی بچاراں۔ شریں وڑیا۔ بنگیج کتا یہ۔ ایشی تعارف انٹروڈکشن ءَ بکن۔ خیر، اے بوب مارلی واسطے انٹروڈکشن ءِ تعارف ءِ محتاج ہونے۔ بالکل۔ بہرحال، یک ذمہ داری کہ مئے سرا ہستے بلے۔ ہاں، ہستے بوب مارلی یک جمیکن آرٹسٹ ہے، ری ایوولوشنری سنگر ہے، جو بلیکانی ما گوشت کنے کہ ریوولوشنری سنگر ہے، جو شی وتی انقلاب سنگیت ءِ توکا ظاہر کتا۔ یک تیمی ریگی آئی سرا شکار کتا۔ ریگی ما گوشت کنے، جو استے راستہ پارائی بوتگا، یعنی یک تیمی بوتا ریگی، بلے انٹروڈیوس اے مردا کنائینتا۔ اور سنگیت ءِ تا، و سنگیت وت بلائیں چیزے۔ ما ادا اگر ایشیا بیائے دگہ رنگے زوری، انچو ما دری نیمگ برے دگہ رنگے زوری۔ اور افریقہ تا جو ردم ریگی امن سک دوستی۔ ہاں، زبردست، زبردست۔ بہرحال تو پینٹنگ بھی سک وش جوڑ کنے، ہاں؟ یہ بھی تقریباً تو در چکا سال سکگا چنایا؟ منا ڈھائی گوستن و 3 سال بوگا۔ 3 سال تو کہ یہ وڑے شاہکاریں اگر چیزا بنائنے کے پوزیشن ہے، من وہ 4 سال دے گا تیار ہوں۔ یہ وڑی چیز ہے۔ استاد تو منا شاگردی ہے، حضور منا یہ گوانڈو متاثر کتا مرچی۔ من پیران سریا سکہ کے پوزیشن ہوں نا۔ ما چہ ایشی بارے اندازہ جت نہ کرنا، باقی ما ہمیں اس کو کہ بوڑھے طوطے اور بوڑھے بندر کی چلا نہیں کرتے۔ گوڑا تقریباً ما نامے دا منی دی ہوسٹنگ، ہوسٹنگ کے کارے بھی کی۔ چے گوشے؟ ویسے یہ پینٹنگ کیا جوڑ کتا؟ واجہ علی خان ہو۔ ایشی ءَ بچار، اے بھی واجہ ماسٹر پیسے، اے واجہ ءَ جست کتا کہ واجہ، اے ایشی بابت ءَ چے گوشگ لوٹے؟ اے انور اقبال اے، چونکہ ما اے انی ایگزیبیشن بیتا و سرائے فوٹو مارا داتا، اے یک بلوچی ایکٹر بیتا۔ زبردست۔ حمل و ماہگنج فلم توکا کارے کتا۔ زبردست۔ حمل و ماہگنج بلوچی کجام فلم بوتا؟ پہلا فلم بوتا منی دلا۔ جی ہاؤ۔ انچش؟ ہاؤ۔ زبردست۔ انور اقبال بھی شما یاد کتا۔ آ سائیڈ استاد ہمیں کامریڈ چی منی دلا؟ ایشی ءَ جس کے بلائیں ہستی، یہ فوٹو کیا جوڑ کتا بارے؟ استاد انو ادا گون نہیں۔ گون ہے نا۔ واہ رے واہ، واہ۔ ایشی ءَ پجا کارے، کیمرہ، کم ایشی ءَ پیش دار۔ یہ کہیں بارے؟ یہ چی گویرے ایک ڈاکٹر بیتا۔ یہ ایشی انقلابی جدوجہد بابتا شما واقف ہے تقریباً، ہاں؟ جی۔ کامریڈ چی، بچا من اشی، تو وتی عمرہ بگوش مارا پدا۔ من 14 سال۔ 14 سال مرد نوجوان، کامریڈ چی یہ پورے اسٹرگل واقف ہیں کہ لیبر، مزدورانی واسطہ واجہ چنیں جدوجہدی بوتا، کیوبا انقلاب توکا واجہ چے رول بوتا۔ یقیناً من گوشی من باز مطمئن ہوں وتی بانداتا چے، وتی باندا چے کہ مئے فیوچر باز شوق ہیں۔ بہرحال، یہ گپ و آرٹ رو چلگا ہیں۔ اے اسکیچ مصوری ویگیں منی دلا ما، مانو تو چے گوشے، اے چیزانی توکا ما وشیں سوتے نیمگا برے مرے۔ سوتے نیمگا بالکل ما رویں اور استاد سعید نظر ما چو بیال کنیں ہر وہدے کہ یک کالے سرا سر مئے کرا حاضر اے، ہر وہدے کئیت مئے کرا اے وشے یک حصہ اے استاد سعید نظر۔ اور انی ما رویں امانے کرا سونگے اش کنیں، پدا ساڑی بھائی مئے گما بہ بیتاں۔ بلوچانا، نازینا بلوچانا، وتی شیر مزارانا، وتی شیر مزارانا، نازینا بلوچانا، نازینا بلوچانا، نازینا بلوچانا، او بلوچاں، بلوچاں، نازینا بلوچاں، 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 نازینا بلوچاں۔ ما چاکرے اولادی، گوارا میں دلے بندی۔ ما چاکرے اولادی، گوارام ءِ دل ءِ بندی، پروشی ما کلاتانا۔ پروشی ما کلاتانا، نازینا، نازینا، نازینا بلوچانا، نازینا بلوچانا، نازینا بلوچانا، نازینا بلوچانا، نازینا بلوچانا، وتی شیر مزارانا۔ وتی شیر مزارانا، نازینا بلوچانا، نازینا بلوچانا، نازینا بلوچانا۔ سرسبزیں بلوچستان، شادابیں بلوچستان۔ سرسبزیں بلوچستان، شادابیں بلوچستان۔ پروشی ما کلاتانا، پروشی ما کلاتانا، پروشی ما کلاتانا، نازینا بلوچانا، نازینا بلوچانا، نازینا بلوچانا، نازینا بلوچانا، نازینا بلوچانا۔ اے بلوچاں، بلوچاں، نازینا بلوچاں، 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 نازینا بلوچاں، نازینا بلوچاں، او نازینا بلوچاں۔ نازیناں بلوچاناں، بلوچاناں ما نازیناں نہ بئیں، آرٹسٹ وتی تصویراں بنائیناں کناں، بلے ادا مارا ضرورت کپتا واجہ یک بریکی۔ استاد چے گوشے بریکی بزوراں؟ بالکل، بریک وا لازمی۔ انو مارے بریکا، بریکا چہ رند یک رندے پدا حاضر بئیں۔ انشاءاللہ آرٹ سرا، میوزک سرا گپ و تران جاری و ساری بی۔ کوہی بلوچستان کن، کوہی بلوچستان کن جی۔